ڪرڪيٽ ٿا کيڏو ڇا؟ مان به کيڏندس تون ڪرڪيٽ. ڪيئن کيڏندينء فضيلت بيگم، هي مردن جي راند آ. ڇو؟ زائفان کيڏنديون آهن، هوء جو کيڏندي آ شعيب اختر جي زال. شعيب اختر نه، شعيب ملڪ جي زال، اها ٽينس اسٽار آ. ها ٽينس ته مان به ٽينس اسٽار ٿيندس. عورتن جي ڪرڪيٽ ناهي، اها وومين ڪرڪيٽ ٽورنامينٽ الڳ ٿيندي آ. الڳ ٿيندي آ ته پاڙي ۾ هت کيڏندس نه توسان ننڍي هوندي جو کيڏندي هيس. اهو ننڍي هوندي نه، هاڻي ته هي ٻارن سان کيڏان ٿو مان بيٺو، تون ڪيئن تون. مان به ٻارن سان کيڏندس، گهر ڪوئي ڪونهي ڪو، هو به ويو آ ڀونڪڻ ۽ ڪتي وانگر وئو ڪندو ٿو اتي سڄي ملڪ ۾ باهه ڏئي ساڙيس، اچي مان بور ٿي ويان گهر ۾ ڏاڍي. هاڻي هي ٽاس ڪيون ٿا، ٺيڪ آ، چنڊ منهنجو اکر تنهنجا. ها چنڊ تنهنجو، چنڊ جو ٽڪڙو ته تون لڳين ٿو، چنڊ جو ٽڪڙو لڳين ٿو اڄ ته تون، ڄاڻي ٿو مولا، ڄاڻي ٿو مولا. هاڻي ٽاس نه ڪر ماسان، ڪجهه ننڍڙائپ جو حياء ڪر، بس راند کيڏ پهريون مان بيٽنگ ڪندم. ٽاس ته ضروري آ، ٻيو ڊانس نه ڪر، هتي ڪرڪيٽ کيڏڻي آ، ڊانس ناهي ڪرڻي. ڊانس ته مان ڪندي هيس نه ڳوٺ به اتي پلالن جي پنڊن تي چڙهي ڪري. اهو ته ننڍي لاء ڪندي، روڊ تي نه ڪر، ماڻهو جمع ٿي ها ويندا. ڀلي ماڻهو بيهن، مون کي پرواهه ئي ناهي ماڻهن جي. اچي هاڻي هي هي ها چنڊ بيٽنگ منهنجي آ. ها ڪر بيٽنگ تون. ها اها بالنگ ڏيو، بال ڏيو، هي بالنگ تنهنجي. ها ٺيڪ آ مان ڪيان ٿي بيٽنگ. آئوٽ ٿي وئين آئوٽ ٿي وئين. ڄنگهه ۾ لڳو آ نه. هاڻي تون بالنگ ڪرائي. اچي ٿو. ڇڪو. ڇڪو ناهي وسايو آ وسايو. خدا جو مار پئين شل. ڇڪو آ. وسايو آ وسايو وسايو. شل نه برسات ٿئي. ضعيفين مردين جيڪو آ ڪرڪيٽ شروع ٿا ڪن. پيء به هنن جو سائين اصل ازبال الحق هيو. هي. ضعيفان ته يار ڏس ته سهي. مڙس اٿس ڇا گڏ کيڏيس ٿو پيو. اڙي هي جائي فضيلت ته ناهي. اهو ڪير آ ٻيو. جائي به وسايو آ مار پئي سگهي ئي شڪ ڪندو آ نڀاڳو. ڇا تي واش گودو ٿي وئي ٿي. نه تون هيئن ڪيئن نڪري آيو آن. ڇو هر ڪو پنهنجي موسم ۾ انجواء ٿا ڪرن مان جو ننڍي هوندي به کيڏندي هئي مانس ڪرڪيٽ. هاڻي تنهنجي بيٽنگ آ. ها هاڻي منهنجي بيٽنگ آ. ڏيس بال ڏيس هوڏي پري ٿي بيهه تاڙي وڄائي. مسئلو اهو آهي جو اسان ننڍي هوندي کان کيڏندا هئاسين نه راند. بابا ننڍي هوندي جو ٻي ڳالهه آهي ننڍي هوندي ته هاڻي ٻار ننڍا بيٺا آهن اهي کيڏي سگهن ٿا پر هاڻي ٻارن ٻچن جو پيء آهي هي ماء نه ٿو ٿئي ته ٻي ڳالهه آهي پر آهي ته ڄڻ ڏاڏي لڳو پيو آهي نه. ڇا جي ڏاڏي غيرتي ڪهڙي منهنجي عمر آ اسان هڪ جيترا هون پاڻ ۾ کيڏون ٿا تون اچي کائي ڏند جي لڳو آ هوڙن کي. مان ته چوان ته توهان به کيڏو اسان سان گڏ. بالنگ ڪر بالنگ چوانء ٿي ها. بابا چپ ڪر هڪڙو مرد ڳالهائي ٿو پيو. وڏو مرد آ وڏو غيرتي آ. سائين مان هيٺ ٻارن سان ئي کيڏان پيو بيٺو هوء به آئي چي مون کي به بالنگ ڪرائڻي آ. بابا توکي هجي نه ته عزت توکي هجي نه اسان توهان جي زائفن سان کيڏون سڀاڻي ڪيڏو غيرت ٿيندو توهان کي. سائين پاڻ آئي آ چي مان به ڪرڪيٽ کيڏندم پاڻ به ڪرڪيٽ کيڏون. وري اچ ته يادون تازا ڪيون. يادون تازا ڪيون تون هتي اسان کي ڇا ٿو سمجهين پيو. برسات ۾ نڪري ڪري تون پنهنجون مايون نه ڪڍي اچ، اسان وارن کي ڪڍي اچ. اهڙو تون مجبور آهين تون. پاڻ آئي آ. مان پڇيوس. کائي وڃ بال ها چوان ٿي پيٽ به چٻائي غيرت اچي ويندس ٿوري ٻاهر نڪتس انجواء ڪيس مينهن ۾ ته ڇا ٿي پيو ها ڪهڙو ڇڪو هنيو مانء ها ڏس ته سهي ڪهڙو ڇڪو ڪهڙو ڇڪو ڀاڄي آئي تو مان اڇلائي تو بال نه اڇلائي يا بال خبر پئي بال آ ته بيٽ هڻي ڪيائين نه طور تي کڻ وڃ يار باهه ڏئي ساڙيس بال تو تون هٿ جي زائفن سان کيڏي ٿو پئي هتي ڪري ڪري منهنجي بيٽ ته ڏيو نه ڀلا مان هي تنهنجو آخري ڏينهن آهي هن محلي ۾ سڀاڻي کان پوء هتي تون نه هوندين سڀ شاهد جو ڇڏ ڇو هي ڇوڪرا بيٺا ٿي ٿيا اري هيڏي آ تون هيڏي آ هيڏي آ واچ هيڏي آ تون هيڏي شاهد ٿي تون هيڏي آ هيڏي آ تون هيڏي آ هيڏي آ نه تون هيڏي اچ شاهد ٿي پئي هتي شاهد ٿي هي اسان جي زائفن سان کيڏي ٿو راند هتي پوء عزت آ اهو. شاهد وري ڪهڙو وٺي آيو وات ئي جنهن جو ڀڳل آ باهه ڏئي ساڙيا تنهنجي شاهدن کي هل پنهنجي بيٽ ڇا جي بيٽ ڄائي هن وٽ بيٽ ڪونهي ڪونهيس بيٽ بيٽ جو هجيس ها ته توسان اچي کيڏان ها. بيٽ هجي اهو باقي بيٽ ڪنهن جو آ اهو اسان خود نه ٿو کيڏون اسان جي زائفن سان بيٽ تون باهه هتي صدر ٻڌايان ٿو صدر کي مالي جي کي هي اسان جي زائفن سان کيڏي ٿو هتي ڪري. سائين پاڻ آئي ته مان به کيڏندم توهان سان. هو ته ٻاراڻو ذهن آهي. تون ته پڙهيل لکيل ماڻهو آهين نه. ٻار آهيان. تنهنجو ته مان مان چيو سائين کيڏون ٿا ڀلا ڇا آهي ڀت ڀت سان گڏ آ ائين ئي وري بالنگ ۽ بيٽنگ. تنهنجي به عزت آهي مان. تنهنجي ڀت ڪيو. باجي.